وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستان کي سستي ۽ معياري توانائي جي ضرورت آهي، ٿر جو ڪوئلو ڏهاڪن تائين پاڪستان جي ترقي ۾ ڪردار ادا ڪري سگهي ٿو. ڪراچي نيوڪليئر پاور پلانٽ 3 واري منصوبي جي افتتاحي تقريب کي خطاب ڪندي وزيراعظم چيو ته سي پيڪ منصوبي سان پاڪستان ۾ هزارين ميگاواٽ بجلي پيدا ٿي رهي آهي، ماضي ۾ ڏکيائين سبب سي پيڪ ۾ دير ٿي، پوري اميد آهي ته پاڪ چين لاڳاپا سي پيڪ منصوبي کي اڳتي وڌائيندا. نواز ليگ جي چيف آرگنائيزر ۽ سينيئر نائب صدر مريم نواز چيو آهي ته نواز شريف ڏيهه واپس اچڻ جي تياري ڪري رهيو آهي، ڪجهه هفتن اندر پاڪستان ۾ هوندو. شاهد خاقان نواز شريف جو ويجهو ساٿي آهي، هو وفادار ۽ اصول پرست سياستدان آهي، مخالفن کي اختلافن جهڙي شيء نه ملندي، جلد شاهد خاقان سان ملاقات ڪري دل جون ڳالهيون ڪندس. بهاولپور ۾ ميڊيا سان ڳالهائيندي مريم نواز چيو ته عمران خان حڪومت ويندي ڏسي موجوده حڪومت لاء بارودي سرنگهون وڇائي ويو، چاهيندي به عوام کي رليف نٿا ڏئي سگهون، اليڪشن جي تياري شروع ڪري ڇڏي آهي، نه رڳو اليڪشن ۾ حصو وٺنداسين پر حڪومت ٺاهي فتني کي ٻاهر اڇلائي ڇڏينداسين. فارين فنڊنگ ڪيس ۾ اليڪشن ڪميشن جي فيصلي خلاف پي ٽي آء جي درخواست رد، اسلام آباد هاء ڪورٽ جي ٽي رڪني لارجر بينچ زباني فيصلو ٻڌائيندي درخواست رد ڪئي، تفصيلي فيصلو بعد ۾ جاري ڪيو ويندو. پي ٽي آء منع ٿيل فنڊنگ ڪيس ۾ فيڪٽ فائنڊنگ ڪميٽي جي رپورٽ چئلينج ڪئي هئي. سنڌ هاء ڪورٽ پاران سکر ۽ خيرپور ضلعن ۾ جبل ڪٽائي روڪڻ ۽ سمورا ڪريش پلانٽس بند ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. مائنز اينڊ منرلز جي سيڪريٽري ۽ سکر ۽ خيرپور جي ڊي سيز کي شوڪاز نوٽيس جاري. چيف سيڪريٽري کي تاريخي ماڳ قرار ڏنل هنڌن جي حفاظت لاء قدم کڻڻ ۽ قبضا ختم ڪرائڻ جو حڪم. ڪريش وارن علائقن ۾ ميڊيڪل ڪئمپ لڳائي علائقي واسين جي چڪاس جي به هدايت. جسٽس صلاح الدين ريمارڪس ۾ چيو ته ماڻهو دز سبب ڦڦڙن ۽ ساهه جي بيمارين ۾ ورتل آهن.